بیچاری سوہنی تری چناواں، عشق ظالم کی ترس نہ آیا، پھڑ کے بنے لاہواں۔ محترم، میں بڑا پیارا جیا بول پیش کیتا۔ ویسے جیڑا بول انہاں پڑھیا، اے پہلے وی محفل پڑھی چکے، اجے نی محفل پڑھی چکے۔ میاں صاحب بڑے بول لکھے، تے سرکار نی بڑی پیاری جی بات، گل، آواز کچھ اس طریقے نال دتی۔ او ریشمی پیر سلن سنائیاں، کیویں سوئی لیرے۔ اے وی عشقے نی گل ہے۔ عشق کیڑا کیڑا مقام عاشقاں نال پیدا کیتا۔ او ریشمی پیر سلن سلائیاں، جیویں سوئی لیرے۔ ریشمی پیر، او ریشمی پیر سلن سلائیاں، جیویں سوئی لیرے۔ رانجھے پاڑے، او رانجھے پاڑے کن محمد ناگ لڑایا ہیرے۔ میں گاواں جگنے، میں گاواں جگنے حیدر دی وجہ سے جت لئی بازی خیبر دی۔ لو دوستو، ملک صاحب آنے کہ بول پہلے وی پڑھ چکے۔ اصل وچ بول چاڑیاں تے کئی واری ساؤنڈ بند ہو جلنا، بول پورا نہیں ہونا۔ بہرحال، چلو، انہاں کی نویں وی سنا چھوڑساں راتی۔ انہاں نا شکوہ دور کرنے آں، تھوڑی جی ساز نی سیٹنگ تے پھر اگلی گل۔ چند گلاں اپنی مرضی نال تساں دوستاں کی سنانے آں۔ جتنے وی دولہا صاحب نے مہمان دوست بیٹھے ہوئے، سارے دوستاں کی چاہت نے مطابق شعر خصوصی ساڑے محترم راجہ عاطف دولہا انہاں نی چاہت اور ساڑے محترم ملک پاشی اور ملک افتخار صاحب، راجہ طارق صاحب، جنرل کونسلر، ساڑے محترم، انہاں نی چاہت نے مطابق ایک شعر، شعر کچھ اس طرح ہے۔ شعر لکھنا اے تیرے تے اتنی امید نہیں سی۔ تیرے تے اتنی امید نہیں سی، تے گل دشمناں والی توں سکی کیتی۔ اے لے کے دل دلاسیاں نال میرا، اے غیراں اگے اکھی خود توں ننگی کیتی۔ او کیڑی نیکی دا تینوں ثواب ملسی، بدلے پیار دے پیش توں تنگی کیتی۔ اے اوکھی سوکھی کٹ لیساں زمرد میں وی، اے پر افسوس نہیں سجنا توں چنگی کیتی۔ لوئے نا، اوکھی سوکھی میں وی کٹ لیساں۔ کیڑی گل کہ سجنا جیڑی توں اساں نال چنگی نہیں کیتی۔ اصل وچ پتہ نہیں ماڑے کی آکھیا نے یا ساؤنڈ آلے جنے کی ایہہ گل آکھی نے کہ دوستا توں چنگی نہیں کیتی۔ بہرحال چلو میں ایک گل انہاں نال ملانا، پھر اگلی گلاں توں انہاں نی توں سمجھ لگسی انہاں کیڑی گل کیتی۔ ایک بڑا پیارا جیا شعر دوستاں نے گوشو گزار کرساں، بہوں گھٹ گھٹ محفلاں وچ ایہہ وی پیش ہویا ہے شعر۔ شعر کچھ اس طریقے نا لکھدا اے، وا رت رانی ہے، رت دی بادشاہی۔ بڑا قیمتی جیا شعر ہے، قابل غور جیا سمجھن والے لوکاں واسطے ہے۔ آواز کچھ اس طریقے نال دتی، رت رانی ہے، رت دی بادشاہی، اے پھل موسماں دا کل ویلے دی۔ اے سدا عیش و نشاط نصیب کس دے، اے چار دن ہوندی وے موج میلیاں دی۔ مہربانیاں یاد نثار رہسن، اے دن کٹدے کٹدے کٹ گئے نی۔ آکھیا دوستا تیرے نال یارانے نا رشتہ ہے، تے توں غیراں لوکاں وچ اج بزماں سجائیاں ہوئیاں۔ بھائی کس طرح؟ آکھیا اساں تیرا انتظار ادھر کرنے آں، لیکن توں غیراں لوکاں وچ بزماں آباد کیتیاں۔ بھائی کس طرح؟ آواز کچھ اس طریقے نال کیتی۔ او ادھر بیٹھ کے اساں انتظار کرتے، او ادھر بیٹھ کے اساں انتظار کرتے، او پھردے یار پیارے کسے ہور پاسے۔ او ادھر ساڈے نال نظراں اے چار کر کے، او نظر ادھر نظارے کسے ہور پاسے۔ او آخر بزم شریکاں وچ بیٹھ تکیا، او کردے رہندے اشارے کسے ہور پاسے۔ او خاور تک لے چالے انہاں سوہنیاں دے، او دید ادھر دے نعرے کسے ہور پاسے۔ آنیو سجنو وفادار میں اس کی بنائی رکھیا، عمر بھر میں سینے نال ادھر ساڑے دوست ایک کارڈ دے کے گئے، سائیں احمد علی ایرانی سرکار نا شعر، شعر کچھ اس طرح ہے۔ شعر لکھنا ہے میرے دشمناں سی، سن سنا گلاں۔ میرے دشمناں سی سن سنا گلاں، تے کئی دوستاں وی گل آواز تیری۔ اے میرا ناں سی سنن تو کرے نفرت، اے سمجھ گیا میں دلی منشا تیری۔ او میری نظر دے سامنے کھڑی ہو گئی ہے وفا تیری تے جفا تیری۔ ایسا یا سخت میں تیرے تو تنگ آیا، اے دسے شکل نہ مینوں خدا تیری۔ لو جناب۔ سائیاں، تیرے تو ڈاڈھا میں تنگ آیا، مینوں شکل نہ دسے خدا تیری۔ ایک شعر، چونکہ چوہدری صاحب فرمائشی سلسلہ شروع کیتا، ایک شعر میں دوستاں نے پیش خدمت کرساں جناب۔ محفل وچ مہمان ساتھی راجہ جاوید اور راجہ نیر صاحب ڈھوک شرف دین نال جنہاں نال تعلق ہے، راجہ عبدالرافع اڈیالہ، راجہ عبدالوہاب اڈیالہ، راجہ طارق محمود جنرل کونسلر اڈیالہ گراں نال تعلق، راجہ عاصم اور راجہ قاسم محمود اڈیالہ گراں نال تعلق۔ انہاں نی پسند مطابق ایک بڑا پیارا جیا شعر، بڑا پرانا جیا، نثار نصرت انہاں نے ہتھاں نال لکھیا آیا۔ شعر کچھ اس طریقے نال۔ او جناب، اج نی محفل نے چیف گیسٹ دولہا راجہ عاطف صاحب، دیگر آنے والے مہمان ساتھی، انہاں نی پسند مطابق شعر، شعر کچھ اس طریقے نال ہے۔ آکھیا، تیری محبت کا یقین کر لیا میں نے، تیری محبت کا یقین کر لیا میں نے، پھولوں میں چھپا ہوا خنجر نہیں دیکھا۔ شاعر نی قلم اٹھی تے کیڑی گل تحریر کیتی؟ لکھدا اے، سدھراں وچ زندگی گزار چھوڑی، اوکھی سوکھی او بیلی نبھا چھوڑی۔ وقت نظاں جے یار توں آ جاویں، لگدا ہجران مکا جاویں، تے میرے ساہ مک جان جی پہلے پہلے۔ آنا اوئے اٹکے لباں تے بیلی ہن ساہ میرے۔ تکدی گور پئی سجنا ہن راہ میرے۔ نبض چلدی تے رکدی کدے چلدی اے۔ او بیٹھی خلقت پئی تلیاں ملدی اے۔ او میرے ساہ مک جان جی پہلے پہلے۔ واہ واہ۔ بھئی میرے ساہ مک جان جی پہلے پہلے۔ پھر کیڑی گل ہوئی؟ آواز کچھ اس طریقے نال دتی۔ آنا اوئے بیٹھا کول سرا۔ ہتھ دلدار ہوندا، پچھدا کی نے حال بیمار تیرے، مار سٹیا اے جھوٹے پیار تیرے، تے میرے ساہ مک جان جی پہلے پہلے۔ جدوں عدم ول روح پرواز ہوسی، میرے لباں تے ایہی دعا ہوسی۔ آ جا، آ جا نام خدا سجنا۔ او آندا پیا اے نصرت جدا سجنا، اے میرے ساہ مک جان جی پہلے پہلے۔ شعر لکھنا اے میرے کولوں، تو سدا کنارہ کرنا اے، ملن غیراں نوں ہر اک چارہ کرنا اے۔ سینے لائے میں رنج و ملال تیرے، دس کیوں نہیں بدلے خیال تیرے، تے مینوں بھلنا اے بھلان تھی پہلے پہلے۔ شعر لکھنا اے کدھر گئے او قول اقرار تیرے، نالے وعدے او قسماں یار تیرے۔ تے تینوں کیڑی مجبوری مجبور کیتا، یا پھر دس کوئی میں قصور کیتا، او دلبر دامن چھڑان تھی پہلے پہلے۔ شعر لکھنا اے چنگا لگدا اے، اج تو پیارا ساجن، تیرے باجھ نہیں جینا گوارا ساجن۔ چنگے لگدے او اج رقیب تینوں، جیڑے بہن نہیں دیندے قریب تینوں، تے بزم رکھ اوئے سجان تھی پہلے پہلے۔ شعر لکھنا اے میرا تیرے بغیر ہن رہنا مشکل، جتنا تیرے نال پیار ہے کہنا مشکل۔ تیر اجڑ تے او سینیوں پار کر جا، ہتھیں دفن ظہور نوں یار کر جا، او سجنا دور ٹر جان تھی پہلے پہلے۔ لو یار، جتنی دیر وچ چاہ سٹیج اپر آنی، ملک پاشی صاحب نی اک چاہت ہے، اک دو بول میاں صاحب نے انہاں نی چاہت ہے۔ اس طرز و دیکھ وچ اساں انہاں نی چاہت پوری کرنے آں، پھر اس نے دوبارہ چاہ نا چھوٹا جیا ریسٹ، پھر جیڑی گل تساں دوستاں کی پسند ہوئی، سنگیاں دوستاں نی کافی ساریاں چاہتاں فرمائشاں وی اساں کول موجود ہن، او وی انشاءاللہ ٹائم نی مناسبت نال ضرور پیش کرساں۔ تے جس طرح سنگیاں نی چاہت ہوئی، او وی گل انشاءاللہ ضرور پیش کیتی جاسی۔ پشتو طرز۔ واہ ماسٹر واہ، ملک پاشی صاحب نی چاہت، بسم اللہ جی۔ اور اج نی محفل نے چیف گیسٹ دولہا راجہ عاطف محمود اڈیالہ گھرانہ تعلق، دیگر جتنے دوست احباب سارے نی پسند مطابق، بسم اللہ جی۔ چوہدری اظہر اور چوہدری حسنین صاحب، استاد نازک صاحب اڈیالہ، انہاں دوستاں نی چاہت اور خصوصی ساڑے محترم وحید شاہ صاحب، قاسم صاحب نا ایک شعر، انہاں دوستاں نی چاہت نے مطابق اس شعر نی فرمائش۔ ساڑے بھائی پپو اور ساڑی بزم وچ آئے ہوئے، خوش آمدید، ویلکم۔ انہاں نی چاہت نا ایک شعر، شعر کچھ اس طرح ہے۔ ساڑے محترم سید اقرار حسین شاہ صاحب، انہاں نی چاہت۔ شعر انہاں دوستاں نی چاہت نے مطابق شعر کچھ اس طرح ہے۔ شعر لکھنا اے پورا، اوہی کیتی تے آکھیا اے۔ پورا اوہی کیتی تے آکھیا اے، تے پاویں تیر کلیجے وچ ماری گچھو۔ اے تساں آسو تے مشکل حل ہوسن۔ اے میرے بگڑے ہوئے کم سواری گچھو۔ اے نازک جان لئی صدمے ہن سہن جوگی، سر تے پائی مصیبت نہ بھاری گچھو۔ اے قاسم بیٹھے آں تساں نے آسرے تے۔ اے پاویں ڈوبی گچھو، پاویں تاری گچھو۔ لو جناب، کافی دیر تو ایک چاہت ساڑے بھائی ملک پاشی صاحب اڈیالہ گراں نا تعلق، ایک دو بول لوک گیت نے تساں نی چاشنی واسطے دوستاں نے پیش خدمت کرساں۔ اج نی محفل نے چیف گیسٹ دولہا جناب راجہ عاطف محمود اڈیالہ گراں نا تعلق اور انہاں نے دوست ملک ادیم اڈیالہ نا تعلق، سید مقصوم علی شاہ کاظمی اڈیالہ۔ دیگر جتنے دوست احباب محفل وچ موجود ہن، جنہاں اج نی محفل سجائی، سارے صاحباناں نی نذر ایک دو بول لوک گیت نے۔ پھر اس نے تو بعد بطرز بیت دو چار ایک گلاں، تے پھر انشاءاللہ ٹائم نی مناسبت جس طرح۔ اج نی بزم نے کیمرہ مین افضال مووی میکر، اڈیالہ روڈ، گورکھپور سٹاپ، راولپنڈی، اور افضال مووی یوٹیوب چینل، انہاں نی چاہت اور جناب اڈیالہ مووی یوٹیوب چینل، اے وی اج نے پروگرام نی ریکارڈنگ کر رہے۔ ساڈے بھائی جناب جہانگیر صاحب داغل گراں نا تعلق، انہاں نی چاہت اور اج نے ساؤنڈ آپریٹر ضیاء صاحب، احسان ساؤنڈ سسٹم، اڈیالہ روڈ، داغل سٹاپ۔ اے محفل لائیو پیش کیتی جا رہی سنگت پٹھوار لائیو چینل۔ ساڈے بھائی نو جناب چوہدری عبدالرحمان المشہور درداں آلا تلسا گراں نا تعلق، ساڈے بھائی جناب ہر دل عزیز چوہدری عامر نصیر کلیال حال مقیم دبئی، ضلع جہلم نال جنہاں نا تعلق، دیگر جتنے دوست احباب اس چینل نال تعلق رکھنے سارے نی چاہت، خصوصاً بالخصوص دولہا راجہ عاطف محمود آف اڈیالہ، انہاں نی نذر، ملک پاشی صاحب نی چاہت اور دولہا صاحب نے جتنے دوست احباب سارے نی نذر۔ ایک دو بول اکثر و بیشتر ضلع راولپنڈی نی محفل ہوئے تے میں بول سنانا ہونا۔ انہاں دوستاں نی پیش خدمت ایک دو بول کرساں۔ ایک دیوانے نی قلم اٹھی تے کیڑی گل تحریر کیتی۔ اساں پنڈی شہر دے رہن والے۔ اساں پنڈی شہر دے رہن والے، ساڈے دل دریا، ساڈی اکھ صحرا۔ اساں دل دا کعبہ ڈھاندے نہیں، ساڈا پیار وفا۔ اساں بے شک اجڑے لوگ سہی، کوئی ساڈے جیہا تے ہور وکھا۔ اساں مل نہ وکدے غریب سائیں، بھاویں دولت دے توں ڈھیر چا لا۔ اک ماہیا دوستاں نی نذر۔ ریشمی لین آلے، ریشمی لین آلے پرت کے نہیں تکیا، او بندے پنڈی دے نہیں ماڑے، بدلاں وچ کاں لنگھدے۔ ماہیا دوستاں نی نذر۔ بوٹے فصلاں دے، دولہا راجہ عاطف محمود آف ڈڈیالہ، دیگر دوست احباب۔ بوٹے فصلاں دے جنہاں نال اساں لائیاں، او بندے چنگیاں نسلاں دے، او اساں پنڈی وال، ساڈے یار پنڈی وال۔ اساں پنڈی وال، ساڈے یار پنڈی وال۔ یار سوہنے لگدے نے، یار سوہنے لگدے نے یار اودے نال۔ اساں پنڈی وال، ساڈے یار پنڈی وال۔ اساں پنڈی وال، ساڈے یار پنڈی وال۔ شاکر او بھی بھاویں آزما کے ویکھ لے، یاری پنڈی والاں نال لا کے ویکھ لے۔ شاکر او بھی بھاویں آزما کے ویکھ لے، یاری پنڈی والاں نال لا کے ویکھ لے۔ سدھے تے سادے آں، سدھے تے سادے آں، پر بہوں لجپال۔ اساں پنڈی وال، ساڈے یار پنڈی وال۔ اساں پنڈی وال، ساڈے یار پنڈی وال۔ یار سوہنے لگدے نے یار اودے نال۔ اساں پنڈی وال، ساڈے یار پنڈی وال۔ اساں پنڈی وال، ساڈے یار پنڈی وال۔ آکھدے نے لوگ سانوں لوگ وکھرے، پنڈی دیاں لوکاں دے تے شوق وکھرے۔ آکھدے نے، او آکھدے نے لوگ سانوں لوگ وکھرے، پنڈی دیاں لوکاں دے تے شوق وکھرے۔ جگ پیا دیندا اے، جگ پیا دیندا ساڈی وکھری مثال۔ اساں پنڈی وال، ساڈے یار پنڈی وال۔ اساں پنڈی وال، ساڈے یار پنڈی وال۔ یار سوہنے لگدے نے، یار سوہنے لگدے نے یاراں دے نال۔ اساں پنڈی وال، ساڈے یار پنڈی وال۔ اساں پنڈی وال، ساڈے یار پنڈی وال۔ ایک بول اور اس لوک گیت نا میں اپنے بھائی دولہا راجہ عاطف محمود انہاں نی نذر کرساں۔ جس طرح انہاں دوستاں عزیزاں واسطے پیار نال محفل سجائی، اسی گل نی ترجمانی شاعر نی کرنا، اٹھی تے کیہڑی گل تحریر کیتی۔ دولہا صاحب اس بول نال ہمارا ساتھ دیسو۔ شاعر نی قلم اٹھی تے اس مالک نے حضور ایک التجا کیتی، بھئی او کیہڑی التجا؟ چن نال، او چن نال ہے جیویں تاریاں دا پیار، قائم رکھے مولا اساں سارے۔ عاطف محمود صاحب اور ساڑے محترم خصوصی محمد مسکین صاحب اور ساڑے بھائی جانید صاحب، انہاں نی چاہت، خصوصی ساڑے محترم راجہ پپو صاحب ساڑی محفل آئے ہوئے، انہاں نی چاہت اور ملک احتشام الحق عرف باشی، انہاں نی چاہت۔ ہک دو بول انہاں دوستاں نی چاہت نے مطابق پردیسی نی یاد وچ سنانے ہاں۔ چوہدری اظہر، چوہدری حسنین اور استاد نازک صاحب اڈیالہ، وحید شاہ صاحب، قاسم صاحب اور ساڑے بھائی وسیم صاحب، انہاں نی چاہت۔ اسے بول نی فرمائش کرنے پئے خصوصی ساڑے محترم چوہدری عامر صاحب، جڑے کہ پردیسی ساڑے دوست لائیو پروگرام ثقافت پوٹھوار تے سننے پئے، سارے دوستاں کی خوش آمدید، ویلکم۔ فرمائش ساڑے محترم ساؤنڈ سسٹم والے اڈیالہ روڈ مین بازار داغل، انہاں دوستاں نی چاہت اور ساڑے خصوصی افضل چینل یوٹیوب اپر یہ پروگرام تساں سن سکنے ہو۔ انہاں دوستاں نی چاہت، ہک دو بول تے سرکار فرمانے۔ تینوں ڈھول کے انہاں اکھیاں چوں، او بھلا کیوں برسات نہ ہووے۔ ذات تے ہوندی بندیاں دی، او اس عشق دی ذات نہ ہووے۔ اس عید دے آنے دا کی فائدہ، او جے ساڈی ملاقات نہ ہووے۔ شالا لڑوڑ دی رات ہووے صادق، او پر وچھڑن رات نہ ہووے۔ چٹا رنگ وی پردیسے دا بہوں چنگا لگدا ہے۔ بندہ پردیس دے پاسے دا۔ چوہدری عامر صاحب نی چاہت اک ماہیا۔ کوئی بوٹا ناراں دا بہوں مندا لگدا ہے، پردیسیاں یاراں دا۔ پردیسی ڈولا، شالا جیویں ڈولا، پردیسی ڈولا، شالا جیویں ڈولا، بہوں دوروں آیا، سفر پیش کیتی، دولہا صاحب نی ایک چاہت اور جناب ملک پاشی صاحب نی چاہت اور ادھر محترم اور محفل وچ مہمان ساتھی، انہاں نی پسند دے مطابق ایک شاعر نی قلم اٹھی تے بڑی پیاری جی گل تحریر کیتی۔ اس نے تو بعد تساں کی بطرز بیت دو چار گلاں سناساں۔ شاعر نی قلم اٹھی تے بڑی پیاری جی گل تحریر کیتی، آواز کچھ اس طریقے نال دتی، خصوصاً بالخصوص راجہ عاطف، دولہا صاحب اور جناب ملک پاشی صاحب نی چاہت۔ اور جناب ملک ظفر عرف ظفری اڈیالہ نال جنہاں نا تعلق، انہاں نی خصوصی چاہت دے مطابق ایک دیوانے نی قلم اٹھی تے کیڑی گل تحریر کیتی۔ ایڈا تاج دا مان مناسب نہیں۔ دیوانہ اپنے محبوب کی سزا دینا۔ ایڈا تاج دا مان مناسب نہیں، کشکول وی کم آوے دے۔ تو قدر غریب دی کی جانے او، تینوں ملن جو توڑ آوے دے۔ خود غرضی دی راہ تے چلدے ہو، رسوائی دے موڑ آوے دے۔ دھاگا سنگت دا ٹٹے تے گنڈ دتی ہو، وچ لازمی جوڑ آوے۔ دھاگا سنگت دا ٹٹے تے گنڈ دتی ہو، او وچ لازمی جوڑ آوے۔ ماہیا دوستاں دی نظر۔ کوئی جوڑی پکھیاں دے، کوئی جوڑی پکھیاں دے، سارے تیرے بدن وچوں، او سرداری اکھیاں دے۔ ایک ماہیا دوستاں دی نظر، جناب محترم ظفر عرف ظفری اڈیالہ نال تعلق، ملک پاشی صاحب، دولہا راجہ عاطف محمود۔ بدلاں وچ کاں لگدے، بدلاں وچ کاں ماہیا، وا اوہدے نال یاری ساڈی۔ بدلاں وچ کاں ماہیا، اوہدے نال یاری ساڈی، جیندا اڈیالہ وے گراں ماہیا۔ ملک پاشی صاحب نی خصوصی چاہت، دیگر نال دوست احباب۔ بھائی اساں فراڈی نہ، کوڑاں دے عادی نہ، ٹھگی کریندے اک وار نہ، اساں تے یاراں دے یار آں، اساں تے یاراں دے یار آں، اساں تے یاراں دے یار آں، اساں تے یاراں دے یار آں۔ ساڑے محترم راجہ طارق ججوا جنرل کونسلر، انہاں نی چاہت، دولہا راجہ عاطف محمود صاحب، ملک مظہر صاحب اور ساڑے بھائی جالد صاحب، انہاں نی چاہت اور محمد مسکین صاحب، ہک دو بول انہاں دوستاں نی چاہت ہے۔ خصوصی دولہا راجہ عاطف محمود صاحب اور ملک قیصر عباس، راجہ فیصل صاحب، دیگر دولہا صاحب نے جتنے بھی دوست بیٹھے ہوئے، ہک دو بول۔ اس توں بعد پھر تھانی اجازت، ہک دو گلاں، تے پھر دوستاں کولوں اجازت۔ تے سرکار فرمانے۔ چٹا چولا سینے درزی، سید اقرار حسین شاہ صاحب اور انہاں نے بڑے چنگے جے سنگی شکیل صاحب، ملک جی۔ بہوں کالا سوٹ نہ پایا کر۔ تینوں نظر اے لوک چا لیسن، کئی بھکھے تینوں ویکھن دے۔ اس نے بعد ملک صاحب، میں تساں کی سناساں دولہا صاحب نے پیش نظر ایک دو بول۔ تے سرکار فرمانے، کتنا سوہنا دولہا ساڈا، قد سروں دی ٹالی۔ کتنا سوہنا، ہائے ہائے، کتنا سوہنا، ہائے ہائے، کتنا سوہنا دولہا ساڈا، قد سروں دی ٹالی۔ پھل گلاب دے وانگوں یارا، ہوٹھاں دی اے لالی، میرے آنیا، او میرے جانیا، او میرے رانجھا، میرے جانیا، او میرے آنیا، او میرے ڈھولنا۔ سوہا ساوا سوٹ سجاندا، اتے لال پراتا۔ سوہا ساوا، سوہا ساوا، سوہا ساوا سوٹ سجاندا، اتے لال پراتا۔ ویکھ ویکھ سوہنی وانگوں دل میرا ڈردا جاندا، میرے ڈھولنا، او میرے جانیا، او میرے رانجھا، میرے ڈھولنا، او میرے جانیا، او میرے آنیا، او میرے ڈھولنا، او میرے جانیا، او میرے رانجھا، او میرے جانیا، او میرے آنیا، او میرے لو دوستو، آخری زمانے اچ ایک ایک گل بطرز بیت تساں دوستاں نے گوش گزار کرساں، پھر اس نے تو بعد سنگیاں بھرا کولوں اجازت چاہساں۔ بڑے پیار نال تساں محفل سجائی اور سنی بھی ہے۔ سبب ہے نے۔ اج نی محفل نے چیف گیسٹ جناب دولہا راجہ آصف محمود، آپ پٹیالہ، ملک پاشا صاحب، دیگر جتنے دوست احباب، انتظامیہ کمیٹی آپ پٹیالہ، سارے نی پسند مطابق اور سنگت پٹھوار لائیو چینل، چوہدری آفت نصیب کلیال، ساڈے بھائی چوہدری عبدالرحمان ترسا گراں، المشہور دردا والا، انہاں سارے نی پسند مطابق ایک گل بطرز بیت، تے پھر سنگیاں بھرا کولوں اجازت۔ شاعر نی قلم اٹھی تے کیہڑی گل تحریر کیتی۔ گلہ نہ سمجھیں دلدار میرے، اساں رلے، رلے، رلے۔ عاطف محمود صاحب، انہاں نی چاہت، اسے بیان نی فرمائش ساڑے محترم ملک شام الحق عرف پاشی، حاجی ملک افتخار صاحب، انہاں نی چاہت، دیگر راجہ طارق محمود جنرل کونسل صاحب نے جتنے بھی مہمان آئے ہوئے، اساں اپنی طرفوں اور انہاں نے بھانجے نی طرفوں خوش آمدید، ویلکم، سارے دوستاں نا شکریہ ادا کرنے ہاں۔ بڑی پیاری محفل تساں سنی۔ شعر کچھ اس طرح ہے، واہ جی واہ۔ تساں نی چاشنی واسطے ایک دو بول الوداعی میاں محمد بخش رحمت اللہ علیہ سرکار نے، پھر اس نے نال ہی سنگیاں بھراں کولوں اجازت۔ تے سرکار میاں صاحب نی قلم اٹھی تے بڑی پیاری جی گل تحریر کیتی، آواز کچھ اس طریقے نال کیتی۔